ਤਾਂ ਭਲਾ ਕਰੇ ਜੋ ਕਾਠਿਓ ਗਾਵਣ ਮੁਰਸ਼ਦ ਤੂੰ ਜਦੀਦਾਰ ਲੈ ਬੈਠੋ ਹੱਕ ਮੁਰਸ਼ਦ ਸੱਚਾ ਮੁਰਸ਼ਦ ਹੱਕ ਮੁਰਸ਼ਦ ਹੱਕ ਮੁਰਸ਼ਦ ਸੱਚਾ ਹੱਕ ਅਟੇ ਚੱਕੀ ਤੇ ਬੰਦ ਕਰਿਆ ਮੁਰਸ਼ਦ ਸਾਈਂ ਬਸ ਹਣ ਤੂੰ ਜਦੀਦਾਰ ਬੈਠਾ ਵਾ ਸਾਈਂ ਜਦੀਦਾਰ ਖਰਾਬ ਨਾ ਕਰ ਮੁਰਸ਼ਦ ਤੇ ਜ਼ਿਆਰਾ ਹੱਕ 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 پک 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 خیرے میں آیا ہو خیرے میں آیا ہو بابا سائیں گامن خیرے میں آیا ہو مرشد سائیں ویو سب خیر دیدار لایا دیدار لایا بیٹھا سے بس زیارت تک کیسے بے سب خیر لگو بس زیارت ہی کیو ان لایا ہو کچھ کھنی آیا ہو دن من سائیں حکم اتا جا بابا جان کا کھنی آیا ہو کیڑی گاڑی تے آیا ہو کمپن جو مرشد پیٹیو کھنی آیا ہو پیٹیو کھنی آیا ہو 400 بھی لنگڑو بھی ہیں گھنی پیٹیو ہیں گنجا جترو تو نے کا جی بابا کاٹھوں ہاں ٹھیک ہے مرید بیٹھا چواں تو کریں کاٹھن کی گھر میں ضرورت کاٹھوں تو کرے اچھو تم بابا سائیں تو جدیدار میں بیٹھا ہوں تو زیارت میں بیٹھا ہوں اسا تاں بھلا کرے جو کاٹھوں گامن مرشد تو جدیدار لا بیٹھا ہوں حق مرشد سچا مرشد حق مرشد حق مرشد سچا او حق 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 تو جدیدار لا تو ما پان کرے جا بھلا کاٹھوں تو جدیدار میں بیٹھا ہاں ویو ما کاٹھوں کرے جا اٹے چکی تے بند کریا کاٹھیوں کرے آیا سے مریدوں لے آیا سے گھر کاٹھیوں ماشاءاللہ تو دیدار کھپے بس دیدار کیو تا ہائے ہائے تو زیارت کھپے بیو چھا کھپے تا کے کچھ نہ حکم کیو اللہ جو جکی شہری ضرورت تو بدھایو سچا بدھایو تا بس اللہ جو کرم ہئی کندم ملی وندو ہئی کندم ملی وندو ہائے حکم کر گامن چھا کھپئی تجھے دیدار گاڈی کھپئی تجھے دیدار ٹھو نہ چورا اسا کہاں رہ اسا کنا زبان جا حق مرشد حق گھر ہی فون تھی ایک منٹ مری دو جی بابا تھو وی بسر مریدن کے چواں تو بابا گھر بسر کی ضرورت ہے تاں تکلیف ک بسر دانے جو مارکیٹ ماں واہ واہ سائیں تو جی زیارت میں بیٹھا ہوں اسا دیدار میں رکھنو نہ وچ بس دیدار کر تاں ونجو ہاں جی زیارت لا بیٹھا ہوں کافی سالن کا پو یہ من ٹائم ملیا زیارت کر اسا دیدار کر مرشد دیدار من بسر مکھے بیٹھا پوندا حق مرشد بولو بابا بسر بیٹھی اچاوا تو حق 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 بس بس بھائی والے بھائی والے مرشد ہائے ہائے ویہان جو دیدار کی ہوئی حق مرشد مرشد کالا کرے چھ ڈاں گیا حق مرشد ہائے حق مرشد آیو آیو مرشد آیو حق آیو آیو اکھیو تھدی سائیں بسر وٹھی گھر نہ سے اکھیو تھدی بس تو جو دیدار کھپے زیارت کھپے مرشد حق مرشد جو کچھ نہ کھپے سب الا گنجن سونی صورت جا دیدار پیرو دپو کیا حق مرشد حق بچا دے حق مرشد حق جمعہ چا چلا چل سہی فون دی اچ والا چا وری الا چا گھر جی فون آ وری الا چا حق مرشد او دے رہی پوس حق مرشد ہلو گوشت مرغی جو ایک من چوندا کہو نا گرجی تے کاٹھیوں کون نے بسر کون نے ایک جا تے مرو نا تاں بھی حق مرشد مرشد کو نو تو کرائے حق مرشد گوشت چکن جو گوشت کھپے مرغی جو مرشد سائیں بس ہن تو دیدار بیٹھا ہوں سائیں دیدار خراب نہ کر مرشد تیری زیارت من تاں من تاں تو جے دیدار لا یقین کر ہڑو دی مس ملیا اسا کے ڈسٹرب نہ کر گوشت وٹھی تا مولا ما پانا حق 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 بس حق مرشد حق مرشد آیو آیو مرشد اچیو حق مرشد دئی آیا سے گوشت دیدار گرجے بس تو جو زیارت تک گرجے تو زیارت تک حق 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 مرشد حق ناک ناک اللہ پخ پخ
الله مرشد دیدار لا بیٹھا تو زیارت پئی تھے اساں جو بس پن تھیا سے اساں دھن تھیا سے دھن ہائے ہائے مرشد سائیں عرض ہکڑو حکم کا حکم کیا ادے وڈی داڑی مچ کو نہ تھیو چن لا دا دعا کر مرشد موجو بن ڈلو 500 سگو تا ویز ہاں نا موجو بن ڈلو مرشد ادو ا موجو ما وڈو ادو ہے مکھا ننڈو ادو ہن جا وار جکے نہ کارن اچھا تھین سی نتا ان دے علاوہ کوئی دوا داروں کو حکیم او بھی دوا داروں جاواں تو بس دوا داروں جا تاں کے تعویذ جا تو جی با تاں کے جا تو جی با تاں جا بئی کم تھی ویندا بس فیض ملی تو کے مرید تو کے فیض ملی ایندی تو داڑی داڑی تو جی ایندی ایندی داڑی ایندی تو جی دیار دیار ایندی تو متھے چکر میں داڑی ہوندی تو کے دیدار گھرجے بس تو جو مرشد سائیں فون آیا ہلو ننگر تیارا ٹھیک آ چوں پیا ہیر آ چوں پیا حق تو مرشد ننگر تیارا ہلو تو ننگر کرن ہلوں ہائے ہائے مرشد سائیں تری دفعہ تو جو چون موٹایو ہن یہ چوتھوں دفعہ بھی موٹایو دا صفا کافر دا تھی ونجو پہرے ایو کم حکم تو جو مرشد جامو جو دیدار کندو نہ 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 پہرے ایو کم ننگر سائیں پہرے ایو او جو کو ذکر دیدار پیا تھینا زیارت دیدار پیا تھینا تا جا تو بولا تاں ننگر کرایو ہاں ہلو ننگر کرن ہلوں اچھا سائیں اچو اچو ہم لگو پیالا سب سب دے چھڈیو دیدار کرو تا ہائے یہ جائے اے دو او وا کی اچن دی بابا کھلے نامن کھلے ارے تم بھی کھلے ہن حق کہ تم حق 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 اچ اچ کنٹینیو